کہ نم لکھا بندغ تے جوڑ کرورے، وردی بیرفورے تا، لیکن نم ہمو بلوچ نا ہمے لکھا بندغ آتے کہ وردی بیرفورے، دا مجمع نا تولوک انگا ہمے بلوچ چنا نا ہم کچے ہمے مجمع ہلنگ کپک۔ انتئے؟ انتئے کہ ننا و نما تہٹی ننے کس تنخواہ تننگ ءُ، نن لنگڑ ان، ملاس ان، بینگن ان، لیکن توسن ان اسہ پوسکنو باندات اسے کہ ننا نسل آک دن تینا زندگی ءِ گدریفپس۔ نن تینا بروک انگا نسل آتے کہ توسنن۔ اور نمے امید ضرور تخوئی ارے، حوصلہ تخوئی ارے۔ حوصلہ تخبو انتئے کہ نن تو ہچ اف، پدا نم ننا اسٹ ایلو نا ہمراہ داری ایتنہ۔ ننا وسائل تے ظالم ہرفینہ، ننا خلاف استعمال کرینہ۔ دا پورا پاکستان آن وڑ وڑ انگا کل انگا جرائم پیشہ ظالم انگا بندغ تے ایسنے ننا زی آ حاوی کرینہ۔ ولے پدا ہم نن و نم سلوک ان۔ نن نما ایڑاک نمے ہچ تننگ کپنہ، بس ہندا کلہو ءِ تننگ کینہ کہ ببو اوار مبو بلوچ قوم، ببو اوار مبو، ننا اواری دافتے خلیفک، ننا اواری دافتے خلیفک۔ تینا تینا دشمنی تے کنے بھاز افسوس مریک اینو، حقیقتاً کنے بھاز افسوس مریک۔ وخت اس ای بنیوہ کنڈ کنڈ اٹی بلوچ آک قبائلی جنگ آتا آماچ آکو۔ دنیا نا بندغ آک، معصوم انگا بندغ آتے میر و معتبر آک جنگ ترفنگو۔ میر و معتبر آک جند آتا توسنو، اسلام آباد آتیا توسنو، کراچی آ توسنو۔ قبائلی جنگ آتا پن آ بلوچ آتے لٹ ترفنگو، بلوچ نا ورنا خلنگنگے۔ ای نمے پاوہ، ہر بندغ کہ تینا قبائلی جنگ ئنا پن آ نمے خلیفک، اوفتا خلاف مبو، اوفتا خلاف بش مبو۔ تینا ایلم ءِ چاہے دیر مرے، اوتے زئی ئنا بنا غا خلپبو کہ او فلان زئی ءِ، او فلان زئی ءِ، او جمالدینی ءِ، او لانگو ءِ، او لہڑی ءِ، او رند ءِ۔ نہ، او کل بلوچ ءِ۔ نن و نم کل بلوچ ان۔ تینا بلوچ ایلم کہ لٹ ءِ ہرفبو، تینا بلوچ ایلم کہ اونا دو ءِ ہلبو، اودے بغل کبو، تینا دشمنی تے ختم کبو۔ انتئے کہ ننا دشمن 70 سال نا ءِ ننے خلنگ ءِ۔ اور او داسہ اسہ پین پالیسی اس ہرفینے کہ کس ءِ الوئی اف، کس کہ بلوچ و بلوچستان نا ہیت کے کل ءِ خلوئی ءِ۔ کل ءِ خلوئی ءِ، نیاڑی مرے، چنا مرے، ورنا مرے، امر اس مرے، خوانندہ اسے، بے خوانندہ اسے، بے تعلیم اسے، خلبو، خلبو تا ختم کبو تا۔ دا ریاست نم خننگرے خاموشی ءِ دا۔ داڑے نن نم کل غریب آک توسنن۔ ہمو بندغ آک کہ ننا پن آ سیاست کیرہ، او کل خاموش ءُ۔ ہمو بندغ آک کہ وخت اس ننے ریفیر، ننے رد تسر کہ نن بلوچ نا ساحل نا تحفظ ءِ کینہ، وسائل نا تحفظ ءِ کینہ، اوفتیان کس ءِ نم داڑے خنپیرے۔ تینا تہہ ٹی، نن تینا صف تا تہہ ٹی ہمے مفاد پرست انگا بندغ تے پہہ مریر۔ دا کاروان کہ ارے، شہید آتا کاروان ءِ۔ دا کاروان ہمے لمہ ایڑ نا کاروان ءِ کہ او تینا چنا ءِ 20 سال نا پٹنگ ءِ، رلنگ ءِ، در پدر ءِ۔ بلوچ آک اوفتا چناک نما خاطر ٹی زندان تیا بندو۔ او اینو پاکستان نا ہیت آتے منر، پاکستان اینو اوفتے یلہ کیک۔ لیکن او تینا ہر منٹ ءِ، ہر دے، ہر نن ءِ اگر تنگو نن کہ نم کہ تننگو۔ او پد سلتنو، ننے نمے او پد سلوئی اف۔ ہمو نظریہ کہ بلوچ نا ءِ، بلوچ قوم نا ءِ، بلوچ قوم نا بقا نا ءِ، اونا ساحل نا ءِ، اونا وسائل نا ءِ، اونا مخلوق نا ءِ، او نظریہ ءِ ہرفوئی ارے۔ نشہ غان مر کبو تینا چناتے، تحریک نا کسر اٹی اتبو تا۔ لمہ غاک، ایلم آک، ہمو کہ تینا چناتے توررہ، اوفتیان ہم کلہو ءِ کہ اوفک تینا چناتے تحریک نا کسر آتے، اوفتا جند اول سر برے۔ دا مجمع نا تہہ ٹی عمر ئنا ایلو افک کہ دیر ہرا عمر ٹی ءِ، ہرا ایلو ٹی ءِ۔ کل ءِ نما بروئی ارے۔ اینو ظہیر نا ایڑ توسنے، پاپبو ظہیر نا ایڑ ءِ۔ پابو کنا قوم ئنا ایڑ ئسے توسنے۔ دا لمہ غاک کہ بریرہ نما مون آ۔